سارنگ، تون سدائين منهنجي سونهن جي ساراهه ڪندو آهين. تون آهين به ته خوبصورت نه؟ پوء تنهنجي خوبصورتي جي ساراهه ڇو نه ڪيان؟ ڇو ڪندو آهين منهنجي حسن جي تعريف؟ تون خوبصورت آهين ۽ مون کي تمام گهڻي وڻندي آهين. ان ڪري ئي ته مان تنهنجي واکاڻ ڪندو آهيان. پر اهو ٻڌاء ته سڀ کان وڌيڪ توکي منهنجي ڪهڙي ادا وڻندي آهي؟ خوبصورتي کي ڪڏهن به حصن ۾ ناهي ورهائبو. ان ڪري مان چوندس ته مون کي تنهنجي هر ادا وڻندي آهي. پر پوء به. جيئن جيئن تون مون کي ڀرپور جذبن سان چاهيندي آهين، تيئن تيئن مان توکي انمول سمجهندو رهندو آهيان. پر تو ته هڪڙي دفعا چيو منهنجيون اکيون توکي تمام گهڻيون وڻنديون آهن. اهو مون ان ڪري چيو هو جو تنهنجي انهن خوبصورت اکين جي ڪري اسان جي محبت جي ابتدا ٿي هئي. انهن ئي منهنجي اکين ۾ توکي ڇا نظر آيو؟ ڪل ڪائنات جو پيار پنهنجي اکين ۾ کڻي مرڪي مون ڏانهن نهاريو هئي. ۽ مون پنهنجي زندگي جون سڀ تمنائون پوريون ٿيندي ڏٺيون. اڇا. ته ائين دل جي ڌرتيء تي محبت جا گلاب ٽڙي پيا هيا. تون مون کي ڪيترو چاهيندو آهين سارنگ؟ جيڪڏهن محبت کي ترازوء ۾ توري سگهجي ته مان ان جو وزن توکي ٻڌائي سگهان ٿو. پر. پر محبت کي تڪي توري ماپي نٿو سگهجي. محبت دل جي وشال دامن ۾ ڀري سگهبي آهي. خوبصورت ماحول، خوبصورت ڳالهيون ٿي رهيون آهن. پر هاڻي سج لهڻ وارو آهي. دير ٿي ٿئي. هلڻ گهرجي. هل ته هلون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.